جی وہی پما مینا خا پیرے دس جنے خونہ دا پما مینا خا پیرے دس جنے خونہ دا خیر دک خار کی اسی دا سگر سنے خونہ دا او زما پغم کی سرگردان دریر غم اغستے زما پغم کی سرگردان دریر غم اغستے کلل دوخ لگو چتور پنجابے خونہ دا او کلا خندا کلا جڑا کلا شزار او قربان کلا خندا کل جڑا کل شزار و قربان دا سخکاری گی چلا سملے ونے خوند دا او تاو پنا چرا تکری خر وقت بام دا سرا تاو پنا چرا تکری خر وقت بام دا سرا رو رو برا شی زما غیگ لسوسی خوند دا اول خاموش شوی افتاب و سزیرز بے خلی بتا خوناست خاکی را دام زرے خوند دا تاسو ٹکوے خیر دکھو خجی